مروچی مئے واجہ ڈسکشن بلوچی زبان ءِ یک خاصیں نقطہ ءِ سرا انت کہ ایشی درگت ءَ نظری ہست و سنگ واجہ ہمے واجہ بندیگ انت کہ بلوچی مہتاک بلوچی ءِ شونکار انت و 23 سال و چہ گیش گوں مہتاک ءِ تک و پہناتاں چست ایر انت۔ مئے اے کپ ءَ نشتہ واجہ اسماعیل امیری کہ مہتاک تفتان ءِ شونکار بوتگ و چہ آئی ءَ چہ رند ہم تنی وہدی گوں لبزانک ءِ چست ایراں گر و چیل ءَ انت۔ پدا مئے آ کپ ءَ نشتہ سنگت ناصر کہ آ ہم باز کس کہ بلوچی واننت و تاکبند و مہتاکان گندنت، زاننتی، کوہنیں آزمانکاری و دگہ مطلب ہم بازیں بلوچی واجہ جم جوڑ کتگ انت۔ من وت ہم وتی کسانیں زانت و سرپدی ءَ گپڑے سال انت کہ ہم کوشستاں بلوچی ءِ سیاہگی یک ڈولیں ڈولے ترتیب بدیاں۔ اے درستانی ادا دیوان ءَ مروچی ما ہمزہ زبر آ ءِ کارمرزی سرا گپ کنیں۔ چونائی ءَ وہدے کہ مردم ہبر کنت بلوچی ءِ و بلوچی دیما روگ ءِ، گڑا آ مجبور بیت کہ بلوچانی کہ مروچی بے سرکاری کمک ءَ و الکاپیں لبزانکی اکادمی ءِ راہشونی ءَ بلوچی ءَ دیما برگ ءَ انت۔ و ہنوگیں راہبند کہ ما شما کارمرز کنگ ءَ انت، ظہور شاہ ہاشمی ءِ منت ءَ انت کہ آئی ءَ بازیں نکتہ شری سرا سرکچ داتگ انت۔ البت بلوچی ءِ واناکی ءِ سرا اگر ما شما چماں شانک بدئیں، گڑا گندگ ءَ کئیت کہ ایشی ءِ وانوک گیشتر ہما کساں کہ وت نبیسنت ہم۔ ہنچنائیں مردم بلوچی ءَ آ ڈول ءَ کہ ضرورت انت وانت نہ کننت۔ اے ندکارانی ذمہ واری انت کہ آ وانوکانی اے مشکلانی نیمگ ءَ خیال بر بکننت و اشانی گیشینگ ءَ کارے بکننت۔ من وتی تجربہ و چہ وانوکاں رستگیں، چہ ہمچناں ایدگہ مردماں رستگیں ہبرانی کشا ظہور شاہ ہاشمی ءِ بلوچی سیاہگ ءِ راست نبیسگ ہم چارتگ شری سرا۔ و ہمے ڈولا واجہ اکبر بارکزئی ءِ خیال و غلام فاروق ءِ سوچ ہم منی دیما بیتگاں۔ اے پہکاں گوں ہمرد مروچی ہمزہ زبر آ ءِ کارمرزی ءِ تکاں گوں دیوان ءَ آتکگیں بلوچ ندکاراں ہور بین و چاریں۔ ایشی چون کارمرز بئیگا ایں، ہنو ہر کس گندگا ایں، تاکبند و مہتاک و روچتاکاں شنگ بئیگا ایں۔ منی نظر ادا ہما جاگہانی بارو انت کہ منی خیال ءَ ایشی کارمرزی ءِ ضرورت نہ انت۔ یعنی ہما جاہانی کہ ایشی ضرورت نہ انت اور اگر مہ بی، بلوچی نبیسگ آسودگ تر بیت اور بلوچی جند واناک تر بی۔ اولی نکتہ کہ ہمزہ زبر آ ءِ بارو ءَ منیگیں آ ایش انت، نامانا رند زیرگ بہ بیت۔ منی خیالا اولا بے مٹیں نامانی گڈسرا، بے مٹیں نام منی منظور ایش انت کہ ہما نامے کہ آئی جم بوت نہ کن، آئی یکے بوت نہ کن یا دگہ، یعنی چی بوت نہ کن، چونکہ ہر مردم ءَ یک یک نامے کہ ہا، ای شے، بطور مثال حمل ءَ، جیئند ءَ، چاکر ءَ، گوہرام ءَ، اور اگر شان ما جملہانی تہا کارمرز بکنیں، مثلاً گوشن چاکر ءَ کتابے وانت، ادا چاکر ءَ گوں ہمزہ زبر آ باید نبیسگ بہ بی۔ یا ہمے ڈولا شہری نام انت، چو کہ کوئٹہ، تربت، زاہدان، چابہار۔ ادا ہم اگر ما بگوشیں کہ کوئٹہ ءَ پٹھان باز انت، ادا کوئٹہ ءَ گوں ہمزہ زبر آ نبیسگ بہ بیت۔ چاہبار ءَ آپ پہ ورگ ءَ نہ رسیت، ادا چاہبار ءَ گوں ہمزہ زبر آ نبیسگ بہ بیت۔ آ دگہ جاہاں کہ ہمزہ زبر آ کارمرز بہ بیت، گوں یا، یا ہما چوٹیں یا، یا سرجم بیوکیں گال انت، و گوں الپ سرجم بیوکیں گالاں۔ چوش کہ مثلاً اگاں ما لیکیں شہرے، آئیا آ بکنیں، گاڑی، گاڑی گوں یا سرجم بی، آئیا ہمزہ زبر آ بکنیں، یا استا چونکہ گوں الف سرجم بی، آئیا ہمزہ زبر آ ہور بکنیں۔ اور اشانی کارمرزی، مثلاً محمد کاریا شت، دوستل وتی گاڑیا سوار بوت، استا دار تراشت۔ ابید چہ اشاں کہ اے ہمزہ زبر آ کارمرز کنگ ضروری انت، آ نمبر انت۔ چو کہ مثلاً 2008 ءَ جنگ باز بوت۔ ادا 2008 ءَ کہ گوشئے، باید ہمزہ زبر آ گوں الف ءِ توار گیشینگ بہ بیت۔ و ہمے پیم اگر بگوشئے 10 ءَ دو ہور بکن، 12 بیت۔ ادا ہم 10 ءَ کہ گال ما گوشت، آئی ءَ الف ءِ توار گوں ہمزہ زبر آ گیشینگ بہ بیت۔ اشاں چہ ابید آ دگہ پہکیں گالانی گڈسرا اگر الف ءِ توار پہ کار بہ بیت، اودا الف ءِ جند کارمرز بہ بیت۔ پہ درور بگوشاں، مثلاً خدمت ءَ گوں الف ءَ بلک، کار ءَ گوں الف ءَ بلک، شہر ءَ گوں الف ءَ بلک، مچ ءَ، حساب ءَ، اے پہکاں گوں الف ءَ بلک۔ اے ہم چونائی ءَ نامگال انت، بلے بے مٹیں نہ انت۔ اشانی یکی و بازی یا منفرد و جمع ہست انت۔ مثال شہری ءَ تو گوشئے شہراں، شہرے، یعنی ٹگلینگ بنت شانی چی۔ دگہ لہتے گالاں کہ اشاں ہمزہ زبر آ ءِ کارمرزی پہکا ردیں۔ چوش کہ پیما، ڈولا، وڑا، پشتا، دیما، رندا، سربرا، برزا، توکا، تہا، جہلا، چیرا، سرا، پیسرا، ہمے ڈول منا، ترا، اشیا، آئیا، مارا گالاں گوں ہمزہ زبر آ ءِ نویسگ ءِ بدلا الف زیرگ بہ بیتیں۔ شرتر یعنی اے فارمولہ کارمرزی کہ من داتہ بہ بیت، آسودگی ءَ بلوچی گیشینگ بوت کنت۔ و اگر شاں مردم سرکچ بدن کہ پہ چیا، فرض بکن سرا الف ءَ گوں لکگ بی، ہمزہ گوں مبی، اشی وتی جندی دراجکشیں بحثی کہ اشی سرا اگر جولانکی بریں بازیں مردم مان گیشینی۔ باز مردم سرا گوں ہمزہ زبر آ ءَ نویسنت و ہمے فکر کنن کہ اے نامگالے، چو کہ بنی آدم ءِ سر۔ اصلا چو نہ انت، چیا کہ وہدے ما بگوشیں آ کار ءِ سرا ایں، اشی ءِ مانا اے نہ انت کہ آ کار ءَ سوار ایں یا سربرا انت، بلکیں یا بگوشیں کہ آئی دیوال آئی سرا لمبے، اشی ءِ مانا ہم نہ انت کہ دیوال آئی بزاں سربانا لمبیت، بلکیں آئی چکا لمبیت۔ اگاں زبان ءِ نویسگا، وانگا، اشکنگا، سرکچ ورگا و سرکچ دئیگا سادہ تر بکنئے، بلوچیا زیتر ردوم دات۔ و دگہ، یعنی، مثلاً گیشینگا لہتے نکتہ کہ خیال کنگ لوٹنت، آ اش انت کہ زبان گیشینگ وہدا تواری وش بہ بی و اگر دو دمگانی فرض بکن گالواراں یکیں چیزیں تو چمائی زورے کہ وشتر انت۔ و دگہ اش کہ نویسگی زیتر بہ بی، و کم ءَ چہ کمتر وہدا تو گیش ءَ چہ گیشتر بلکے۔ اور اشانی کشا اش انت کہ آئی سادہ تر بہ بیت۔ اے ہبر ہمیش انت و ما پدا واجہاں دیوانگا دعوت دیں کہ وتی دوریں خیالاں بگوشنت۔ چہ درستاں پیسر تو نہلا واجہ بندیگ کہ وتی جندی گیشتر کمی دزگٹی و دلسیاہاں سرچیر انت، شرتر توانت مارا سرکچ بدنت۔